حتى إذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمئة ووجد عندها قوما قلنا يا ذا القرنين إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا۔ تاں ہما وہدا کہ آ سر بیت روچ ءِ ایر روگ ءِ جاگہا، دیتے کہ آ ایر روگا انت یک چڈی ءِ چمگا، و دیتے ہما ایر روگ ءِ جاگہا یک قومے۔ ما گوشت کہ اے ذوالقرنین، یا تو عذاب بدئے مردماں یا ایر بکنئے آیانی تہا خوبی۔ حمئہ سیاہیں و لچمینیں ہاکا گوشاں۔ بزاں وہدے کہ ذوالقرنین مغرب ءِ گڈی آخری آبادی تہا سر بیت، اودا سیاہیں چمگے ہست ات کہ ای چماں گوشئے روچ ہمئی تہا ایر روگا انت۔ ہما مردم کہ دریائے کنارہ اوشتاتگ یا ہنچیں جاگہے کہ دیما ہچ آبادی نیست و روچ ءِ ایر روگ ءِ ندارگا کنگا انت، آ ہنچو ماریت، محسوس کنت کہ گوشئے روچ ماں دریائے تہا ایر روگا انت، حالانکہ آئی جاگہ ماں آزمانا انت۔ بزاں اے ذوالقرنین، ما ترا اے قوم و ملک ءِ سرا غلبہ و گیشی داتگ و تئی دست پچ کتگ انت کہ تو آیاں کشئے یا قیدی جوڑ کنئے یا چہ آیاں فدیہ زیرئے و آیاں یل کنئے بطور احسان، ترا گچین انت۔